ڪيئن مهمان کي چانهه پياري ڀائو ادھر سان 1000 مون کي ڪڍ تڏو ڪر کڙي پئسا ڏي. ابا منهنجو گهر واري گذاري ويو. ادا صبر ڪر صبر ڪر. ڪيئن صبر ڪيان هڪڙو ته گهر واري هيو منهنجو. يار هو نه ائين ٿيندو آهي هر ڪنهن ايندو آهي جان چيو ته ائين مون سان ڇو ٿيو آهي ائين. ائين هر ڪنهن سان ٿيندو آهي ادا. ائين سڀن سان نٿو ٿئي مون سان ٿيو گهر واري ويو. الله مالڪ آهي ائين نه ڪر ڏک نه ڪر اهو ٿيندو آهي دنيا ۾ هر ڪنهن کي ٿيندو آهي ادا ائين نه ڪر. السلام عليڪم. وعليڪم السلام. ادا تون يار دڪان کولي لڳو پيو آن هي توکي خبر ناهي ڇا؟ ڇا جو؟ ادا هي اسان وارو پاڙيسري گونسوء جو گهر واري گذاري ويو آ توکي ڪا خبر ناهي ڇا؟ ڪڏهن؟ هي صبح. هي اسان وارو سنگت؟ ها ڀا ظلم ٿي پيو يار. خبر ئي ڪونهي. يار دڪان بند ڪر ته هل تڏي تي ڪو هل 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 وري ميڻا ڏيندو غريب. نه نه هل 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 ٺيڪ آ. دڪان بند ڪر ڀا ظلم ٿي ويو ڀا ظلم ٿي. اهو ڪڏهن واقعو ٿيو صبح؟ صبح ڀا بجلي ورتو. هونء ته قبي ۾ بجلي نه ايندو آ پر انهي ٽائيم آيو جڏهن هن جو موت آيو. غريب ماڻهو آ گونسو. هل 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 دعا گهري ڇڏ. هلي هلي. توبه توبه مبارڪ. ادا حڪم حڪم الله جو حڪم الله جو ڏک ٿيو يار ادا اسان کي ڏاڍو ڏک ٿيو خدا جو قسم صبح اسان اهي ٻڌي خبر پيو ته تنهنجو گهر واري گذاري ويو آهي چانهه به ڪونه پيتو صبح به مونکي چانهه آڻي ڏني ڪوپ ۾ پيس سان پيس مک کائي وئي بگي چانهه مان پي بس هر ڪنهن کي وڃڻو آهي ظلم هاء الله بجلي مون هلندي رهي ڏس ته وري بجلي هلي پئي ها مون ڪر تي بجلي سوير آيو آهي نه ته نه ايندو بجلي مون قبي ۾ بجلي هلي نه ٿو ڪپڙا پئي استري ڪري منهنجي مون هلي نه ٿو باقي جڏهن موت اچي ته پوء واپڊا کولي ٿا ڇڏن. اسان کي ته اهو افسوس آهي ته توکي مائي ڪير ڏيندو ادا. بس تون شادي ڪرائيندين نه منهنجو هاڻي. بابا مان ڪيو وري تنهنجو ڪرايان. اهو ڀلا چانهه پاڻي نه آهي ڇا؟ تڏي وارن کي چانهه پاڻي ته ڏيندا آهن. چانهه آهي پر يار ان ۾ ٿورو مک پئي آهي پيئندين ڀلا. ڇڏي ٿو بس. قسمت خراب سان ڇا ڪيون. بس ته الله خوش ڪرئي. بس الله. وٺ ادا. ادا بس ادا هر ڪنهن کي وڃڻو آ ڏک تنهنجو اسان کي ڏاڍو آ. ادا اسان به وڃون ٿا هاڻي. ها ادا اسان به هلون اسان کي واقعي ڪم سان وڃڻو آ الله جو حڪم هيو سائين. بس سائين پوء الله مالڪ آ خيرات ۾ به توسان گڏ آهيون جماڻي ۾ به توسان گڏ آهيون. بس بس مهرباني مهرباني. هر هيو ته ڏاڍو ڪنجوس ماڻهو پر هزار جي ڪيئن ڏئي ويو. واه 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 اڄ 1000 ڏئي ويو. افسوس ٿيو دا افسوس ٿيو ڏاڍو يار حميد ها ها هي تڏي تي يار تون 1000 رکيئي. ڇا 1000 تڏي ۾ ها نڙي الله جو قسم آ مان ته 100 رکيم. نه با 100 هي تي 1000 رکي اوڏي پٽ 1000 ڏيندو الله جو قسم ڪوئي تڏا ۾ 1000 ڏيندو. هل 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 ته هل هل هلي. هي نڀاڳن کي خبر پئجي ويو ڇا 1000 ڏئي ويو مان ڀل ۾. السلام عليڪم. وعليڪم السلام سائين خوش رهو. ادا اهو وري عذر ناهيو ڏيڻ آيا. ڏک به اسان کي ٿيو آهي ٿورو گهڻو پر اهو اڳڻ اسان آياسي نه اهو توهان کي مناسب ته اهو آهي ته تڏهن ۾ 50 يا 100 ٻڌي ڀل ۾ مان هن کيسي ۾ 1000 وڌو مان هن ڀائو کي بنا ڏٺي هن کي ڏنو آهي ٻڌي قسم آ نورن جو هي ڀائو شاهد ٿي 50 ڪري هن پاڻ ڏٺو پر يار هي هي 100 وٺ اهو 1000 موٽائي ڏي الله خوش ڪري. يار ادا منهنجا ڳالهه ٻڌ اهو مهمان آيا مان کي چانهه بسڪيٽ ڪو ماني تاني کارائي آ هاڻي تون چوين ٿو ته هي به 100 رکان ڀلي مهمان کي کارايان. اهو وري ڪيئن ڀائو ڪيئن مهمانن کي چانهه پياري منهنجو 1000 ۾ توکي خبر به هئي مان توکي 1000 ڏنو ته تون مونکي ٻڌايان نه. تون تڏهن ته رکئي. ظاهر ڳالهه آ صحيح 1000 رپيو ته تان ڪير تڏو ڏيندو آ ڇا 1000 نه سائين مان مهمان کي چانهه تاني پياري ڇڏي بسڪيٽ. ڪيئن مهمانن کي چانهه پياري ڀائو ادھر سان 1000 مونکي ڪڍ کڏ ۾ وڃي پئي گهر واري مونکي 1000 ڪڍي ڏي. مان چانهه وٺي آيو. صحيح آ مان وڃي چانهه وٺي ٿو اچان. اڙي بيهه تي بابا اهو 100 جي 1000 وٺ چانهه پي ڇا ڀلا هي پئسا ڏي ڪر. پئسا ڏي بابا پئسا ڏي. چانهه وٺي هل ڀلا هي 100 ڏيوس توهان وڃي ٿا سگهو بس. اسان تڏو ئي نٿا ڏيون پئسا ڏي. اسان تڏي کان ئي بس آ اسان جي برادري کان ئي بس آ ٿالهي ڀاڄي کان. بس آ اسان کي عزت سان 1000 مٿي ڏي. چانهه پياري نه بوتل. اهو 100 ڏي ٿو چانهه وٺي اچون. مفت ۾ ڪوئي وٺندو. ڳالهه منهنجي ٻڌ ٿورو چپ توهان چپ ڪيو. ڳالهه ٻڌ نه مان ڀل ۾ مان هن ۾ مان 100 رکيو توهان جي عذر جي لاء هن ۾ مان 1000 رکيو آ. بلڪل. ها مان بنا ڏٺي توهان کي ڏنو آ تعزيت جي ڪري توهان جي گهر واري مري وئي ان جي ڪري مان روان پيو ته ڀائو مان ڀل ۾ ڏنو آ نه 1000 ته اهو 1000 ڪڍي ڏيو نه توهان چانهه ڪي مهمانن کي پياريو آ منهنجي 1000 ۾. توکي اسان ٿوري چيو تون 1000 رک اسان رکيو اسان مهمان کي پياري سي. هاڻي نه ڏيندي پئسا؟ ڪونه. اڙي وٺي وڃي تڏو کڻ ري تون. پئسا.